السلام علیکم سئیں، میں ہاں عصمت اللہ شاہ۔ اے ہے ستلج دریا دی کھٻی مݨ۔ اساں اتھاں سویل سرائیکی چینل دے ذریعے تہاݙے نال مخاطب ہیں۔ سویل سرائیکی، سرائیکی دے معروف شاعر سئیں غیور بخاری صاحب ہوراں دا بݨایا ہویا یوٹیوب چینل ہے، جیندے وچ تہاکوں سرائیکی وسیب اور وسیب دے سارے رنگ نظر آسن۔ میری درخواست ہے کہ ایں چینل کوں سبسکرائب کرو اور دوستاں تک سانجھا کرو۔ اے ساݙے کلچر کوں پروموٹ کرݨ دا ہک بہترین ذریعہ ہے۔ واہ واہ ہے، اللہ بادشاہ ہے، کاغذاں دی ٻیڑی ہے، کبوتر ملاح ہے، لوک چڑھدے پن ساݙی صلاح ہے۔ سئیں، ہک ہئی بادشاہ، بادشاہ او آپ اللہ ہے، او ہک ٹوٹے زمین دا بادشاہ ہئی۔ اوندی شاہی اچ ہک لکڑ ہارا رہندا ہئی۔ او سویرے سویرے اٹھے ہا، اللہ رسول دا ناں گھنے ہا، نرہیݨ کر کے تے کہاڑی مونڈھے تے رکھدا تے جنگل ݙو روانہ تھی ونڄے ہا۔ لکڑی شکڑی مارے ہا اتھاں، او لکڑی کٹھیاں کرے ہا، گھر چا آوے ہا، انہاں کوں سکاوے ہا۔ ہفتے ݙو ہفتے بعد لکڑی جیلے سک ونڄن ہا، انہاں کوں چا کے شہر اچ ونڄ ویچے ہا تے اپݨے ٻالاں دا گزارا کرے ہا۔ ایویں ݙینہہ گزردے ریہے۔ اوندی جنگل اچ آند ویند رہی اور ایں دوران اوندی جنگل دے بادشاہ شیر نال یاری لڳ ڳئی۔ او روزانہ جنگل ونڄے، شیر اوندا خیال رکھے، جنگل دے ٻئے زناوراں کنوں اوکوں بچاوے، اوندی اتھاں کن خاطرداری کرے۔ ہک ݙینہوار لکڑ ہارا اوکوں آکھݨ لڳا، یار، توں میݙا یار ہیں، میݙا خیال رکھدیں، جنگل اچ میݙی ہر طرح دی توں نگرانی کریندیں۔ میݙا دل کریندے تیکوں میں اپݨی وستی گھن ڄلاں، تیݙی داری کراں، تیݙی خدمت کراں، تیݙے احسان دا بدلہ لہاواں۔ او آہدے، یار، توں شہر دی مخلوق ہیں، میں جنگل دا واسی ہاں، تیݙا ساݙا جوڑ نی بݨدا، بس توں آندا کھڑیں اتھائیں کن، ساݙی یاری چلدی پئی ہے، توں میکوں مجبور نہ کر۔ توں وسوں دا واسی ہیں، میں جنگل دا واسی ہاں۔ او ضد کیتی رکھدے، ایویں ہک دفعہ، ݙو دفعہ، چار دفعہ آہدے، اخیر شیر مجبور تھی ویندے تے اوکوں آہدے، چلو ٹھیک ہے یار، توں اگر ضد کریندیں تے میں تیݙے نال کہیں ویلے آناں، تیݙی دعوت قبول کرینداں۔ او آہدے سئیں، میں تہاݙے واسطے لیلا کوہیساں تے میݙی ذال بڑی خوش تھیسی، میݙے ٻال خوش تھیسن۔ اڳلے خمیس دا طے تھی ڳیا، اڳلے خمیس تساں ساݙی دعوت قبول کریسو۔ شیر آہدے، ٹھیک ہے، تیݙا ساݙا رب راکھا، رب ضامن، تے اڳلے خمیس انشاءاللہ اللہ واروں خیر تاں میں تیݙے کول آساں۔ ݙینہہ گزردے ریہے، خمیس آ ڳیا، وعدے موجب شیر لکڑہارے دے گھر روانہ تھی ڳیا۔ لکڑہارے محبت نال، پیار نال اوکوں ست بسم اللہ جی آیاں کوں آکھیا، اوکوں گھر گھن ڳیا، اوندی ذال بڑی خوش تھئی، اوندے ٻال ٻہوں خوش تھئے۔ اوکوں ٻلہونے، اوندے واسطے دعوت دا اہتمام کرݨ لڳے۔ اتنے اچ وستی دے لوکاں بادشاہ کوں ونڄ ݙسیا کہ او سئیں فلاݨا لکڑہارا جیڑھا ہے، او شیر کوں اپݨے گھر گھن آئے، اوکوں دعوت ݙتی کھڑے۔ بادشاہ کوں بڑی کاوڑ لڳی، اوں سݙوایا اوکوں، لکڑہارے کوں، دڑکا کے آکھس، او نامرادا، تیکوں شرم نی آندی؟ توں وستی اچ شیر کوں گھن کے آ ڳئیں، سارے وستی آلے ݙر ڳن، پریشان، میݙے کنوں پچھیا ہاوی؟ او شودا پریشان تھی ڳیا، اوں آکھیا سئیں میکوں اے خیال نی آیا، معاف کرائے، میݙی یاری ہے اوندے نال، میݙا محسن ہے، میݙے تے احسان ہن اوندے، میں اوکوں دعوت ݙتی ہے۔ اوں آکھیا، چل ہݨ جیویں اوکوں گھن آئیں، ایویں اوکوں بھڄا، وستی چوں کڈھ، نہ تاں میں ہݨے فوجی بھیڄیندا پیاں تے تیکوں پکڑی آسن تے شیر کوں پکڑی آسن۔ او شودا جھکی جھون گھت کے روانہ تھی ڳئے اپݨے گھر آلے پاسے۔ گھر آندے تے شیر اوکوں ݙیکھ کے پچھدے، یار خیر ہے، اڄ پریشان آندا پئیں، کیا ڳالھ ہے؟ کیوں جھکی جھون گھتی آندیں؟ او آہدے، یار بس کیا ݙساواں تیکوں، تیݙی ڳالھ درست ہئی۔ بادشاہ میکوں سݙوائے اور میکوں ݙاڈھا دڑکائے اور میکوں دھمکی ݙتی ہے کہ شیر کوں اتھوں کڈھ۔ اوں آکھیا، یار میں تاں تیکوں پہلے آہدا ہم کہ تیݙا ساݙا جوڑ نی بݨنا، تے میکوں توں مجبور کیتے، میں ہݨ آ ڳیاں تیݙی دعوت تے۔ خیر توں پریشان نہ تھی، میں تیݙے تے آنچ نی آوݨ ݙیندا، میں اتھوں وینداں۔ تے اتنے اچ او فوجی وی آ ویندن اتھاں اوندے گھر، او سپاہی پکڑݨ واسطے شیر کوں۔ شیر جو اتھوں ٹپا مریندے بھڄدے اتھوں۔ تے او پچھوں بھڄدن اوندے تے او پچھوں شور شرابہ مچدے تے ہوں شور دے وچ او اپݨے یار لکڑہارے دی اے ڳالھ سݨدے کہ مارو، مارو، ایں موذی کوں مارو۔ اوکوں ݙاڈھا ݙکھ لڳدے۔ خیر، او بھڄ ویندے، انہاں دے ہتھے نی آندا، جنگل اچ چلے ویندے۔ کافی ݙیہاڑاں گزر ویندین، اے شرمساری کنوں لکڑہارا جنگل نی ویندا۔ اخیر جیڑھے ٻال بکھ مرݨ پوندن، ذال آہدی ہے، بس ہݨ جیڑھا کوئی تھیوݨا ہئی تھی ڳیا، روزی تاں کرݨی ہے نا، ہتھ تے ہتھ رکھ کے ٻاہوݨ نال تاں کجھ نی بݨدا، توں ونڄ جنگل اچ لکڑی مار آ۔ لکڑی مارݨ ویندے، درخت تے چڑھیا کھڑا ہوندے، شیر تلوں آ ویندے۔ تے شیر اوکوں سلام کریندے، تلوں سݙیندے، تلے لہہ آ، اے لہہ آندے۔ او اوکوں آہدے، اے جیڑھی کہاڑی چائی ودیں، اتھاں مار میݙی چیل دے اتے۔ او آہدے، نہ سئیں، تساں میݙے یار ہیوے، محسن ہیوے، جنگل دے بادشاہ ہیوے، میں کیویں اے کم کر سڳداں؟ او آہدے، نہ، مار، نہ تاں تیݙے آندراں کڈھ گھنساں میں۔ جیلے شیر زیادہ دڑکیندے اوکوں تے او اوکوں کہاڑی مریندے۔ شیر دے اکھیں اچ ہنجو آ ویندن، بس او اونویں زخمی چیل نال ٹر پوندے، چلا ویندے اتھوں۔ اے لکڑہارا گھر آ ویندے، ول لکڑی مریندا راہندے، آندا راہندے، ویندا راہندے۔ مہینہ ݙو مہینے گزردن، شیر آ ویندے، ول ہک ݙیہاڑ اتھائیں کن لکڑی مریندا کھڑا ہوندے، ایکوں تلے لہیندے، او لہیا تلے، تلے لہہ آندے۔ آہدے ݙیکھ ہاں جیڑھا تیں میکوں اوندا پھٹ ماریا ہئی کہاڑی دا، او ساوا کھڑے یا بھریج ڳئے؟ او ݙیدھے ہولے ہولے ہتھ لیندے، او اتھاں دا وال آئے کھڑے ہوندن، او پھٹ بھریج ویندے۔ او آہدے سئیں پھٹ تاں بھریج ڳئے۔ او آہدے اے پھٹ بھریج ڳئے، تلوار دا پھٹ بھریج ویندے، لیکن ڳالھ دا پھٹ نی بھریندا۔ او جیڑھی تیں ڳالھ کیتی ہئی اوں ویلے کہ مارو مارو ایں موذی کوں، او میکوں ڳالھ نی بھلدی تیݙی۔ او جیڑھا پھٹ میݙے ہاں تے تیں لایا ہئی، او میݙے اوں ہاں دے اتے اوں ساوا کھڑے تھیا۔ چل ہݨ تیݙی بھلائی ہیندے اچ ہے بھئی اتھوں نکلدا تھی، دوبارہ میں تیکوں جنگل اچ نہ ݙیکھاں۔ ݙاڈھیاں معافیاں منگدے اوں کنوں، میݙے کنوں غلطی تھی ڳئی ہے سئیں، میں ایویں کر کھڑنا۔ انہاں آہدے نہ، بس یاری تیݙی میں ݙے گھدی ہے۔ تے ہیں واسطے سیاݨے آہدن کہ تلوار دا پھٹ بھریج ویندے پر ڳالھ دا پھٹ نی بھریندا۔